ڪاري رات، ڪچو گهڙو، اڙديء اونداهي، چنڊ نالو ناهه ڪو، درياء دڙ لائي، ساهر ڪارڻ سهڻي، آڌيء تي آئي، هي ڪم الاهي، نه ته ڪنن ۾ ڪير گهڙي. سهڻي ۽ ميهار، هڪ اهڙو داستان جنهن ۾ شاهه عبداللطيف ڀٽائي عشق جي اظهار ۽ محبت جي معراج کي معنيٰ ڏني آهي. سهڻي جڏهن مٽيء کان ناتو ڇني ٿي ته پوء ڀٽائي کيس طعنو ڏئي ٿو، تڙ تڪڙ تار گهڙڻ، اهو ڪاڻيارين ڪم، ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾، ڏي ڏوراپو ڏم، عقل، مت، شرم، ٽئي نينهن نهوڙيا. اڄ اسان ٻئي آزاد آهيون. اسان جي موت اسان کي دائمي زندگي ڏني آهي. بهار، هيء زندگي ڪچي گهڙي جي ڪري نصيب ٿي آهي. هاڻي نه گهڙو آهي نه درياهه جو موت مار لهرون. هاڻي اسان ٻئي محبت جي معراج تي پهچي ويا آهيون. تون هن پار مان هن پار، درياء جو لهرون ۽ انتظار، دنياداري جا جهنجهٽ، ڪنن جا کڙڪا هاڻي بيڪار آهن. ميهار، هميشه عشق جو انجام موت ڇو هوندو آهي؟ مون کي ته اهو موت به قبول آهي، جنهن ۾ تنهنجو ساٿ هجي. هونء به سهڻي، اهڙي زندگي مان ڀلا ڪهڙو فائدو جنهن ۾ تنهنجو ساٿ نه هجي. شايد جسم جي قيد مان آزاد ٿي روح جي ميلاپ جو نالو اصل زندگي آهي. مان ته ڄڻ ازل کان تنهنجي لاء جڙي راس ٿي ويس. زندگيء جو ڪهڙو به روپ هجي، منهنجو هر جنم تنهنجي لاء آهي. تون غلط هئين سهڻي ۽ تنهنجو فيصلو به غلط هو. تون به هتي؟ ها سهڻي، مان تنهنجو مڙس ڏم آهيان. مان توهان ٻنهي جي آس پاس نه هوندس ته ٻيو ڪٿي هوندس. تو ته وڃي غير سان پيچ پاتو ۽ مون سان بيوفائي ڪئي. مان ته پيار جي هٿان مجبور هيس ڏم. هونء به پيار ڪرڻ وارن جو هڪڙو ئي رشتو هوندو آهي، محبت. تو ته پنهنجي حرص ۾ منهنجي عزت جو به خيال نه ڪيو نه. ڏم، تون منهنجو سئوٽ ضرور هئين، پر توسان شادي منهنجي مرضيء مطابق نه ٿي هئي. توکي جڏهن ميهار جي محبت ۾ درياء جي لهرن جو خوف نه ٿيو ته تون ڪڙم ۽ قبيلي جي عزت جو خيال ڇو ڪندين؟ اصل ۾ توهان ٻنهي جو ڏوهاري مان ئي آهيان، پر مان ڇا ڪيان؟ مان پاڻ مجبور هيس. سمرقند بخارا ڪهي ڪري سهڻي جي ڏيهه ۾ آيس. مون اهو ڄاڻي ٻجهي ڪونه ڪيو. بس قسمت جو کيل هيو. منهنجو عشق هيو. تون پنهنجي زوراوريء کي قسمت ۽ عشق جو نالو نه ڏي. تون پنهنجي ڏوهه کي قسمت جي کاتي ۾ وجهي پاڻ کي آجو نه ٿو ڪري سگهين. اهو عشق جنهن کي تون برو ٿو سمجهين، ان عشق مون کي فقير بڻايو. مان پنهنجو سڄو ڪهول ڇڏي ڪري سهڻيء جي پناري پيس. ڪنڀر بڻيس، جوڳي بڻيس، پينو بڻيس، پر افسوس جو قبول نه پيم. ڏم، تون ئي ٻڌاء ته هن قسم جي راند کي مان ڪهڙو نانء ڏيان؟ مان ته هن لاء مٽي هاڻو گدلو ماڻهو هيس. پراڻو ٺڪر ڀلا ڪهڙي ڪم جو؟ ۽ تون، تون عطر عنبير جي دنيا جو ماڻهو آهين. ان لاء ئي ته هن مون کي ڌڪاري توکي پنهنجو ڪيو. ۽ مون کي ته سهاڳ رات به نصيب نه ٿي. ها ڏم، تون ٺيڪ ٿو چوين. مان شرافت جون سڀ حدون اورانگهي ويس ۽ اها طاقت مون کي عشق بخشي هئي ۽ اها عشق جي مرڪ ميهار پنهنجي هٿن سان پياري ۽ اها سرڪ لوهي تير کان تيز ٿي منهنجي من ۾ چڀي وئي. تون ئي ٻڌاء، جنهن جو ساهڙ ساڻي هجي، ان کي ماڻهن جا ميڻا، درياهه جا تڙڪا، سيء ۽ مينهن ڇا ڪندا؟ تون خلق جي آڏو عشق جي نالي ۾ مون لاء خواري جو سبب آهين. تنهنجا سڀ ڏوراپا منهنجي هنن اکين تي، پر مان ڇا ڪيان؟ منهنجي من ۾ ته ميهار ئي ميهار آهي. سياري سيء رات ۾، جا گهڙي وسندي مينهن، هلو ته پڇون سهڻي، جا ڪر ڄاڻي نينهن، جنهن کي راتو ڏينهن، ميهاري من ۾. چينل کي سبسڪرائيب ضرور ڪندا. ۽ بيل آئيڪن جو بٽڻ ضرور دٻائيندا. Thank you.